salut tout le monde, salam alaikum. خاوتي اليوم ان شاء الله راح نديرو une vidéo, un simple test à une voiture. C'est la Mercedes A45 Touring sur Project Car 2. Donc le test هدايا علاش راح نديرو باش باسكو كاين championnat de France اللي انسكري فيه sur le site de WRT Motorsport Event ou événement. Donc c'est des gens qui ont organisé ce championnat. Donc voilà, j'ai fait le test, la première course de Imola, circuit italien. Pour les qualifications. Donc normalement on est qualifié. Voilà. Sur Autodrome International Enzo et Dino Ferrari Imola. Black Clio, Bla Mégane. Donc là, on a le choix de choisir notre véhicule entre la Mercedes ou la BM ou bien Opel Astra. Opel Astra, c'est un DLC que je n'ai pas. Donc voilà, Khawti. Inch'Allah, on va faire un test de cette épreuve. Le circuit de Sportland Sugo. Voilà, comme tu vois. Démarrer Inch'Allah. Voilà. Le championnat de France هذايا le premier round يبدا بهذا le circuit. Donc هذا le circuit هذايا نبداو به normalement dans 7 jours. على 7 أيام تبدا الشامبيونات. ومورا كاين دوطر سيركوي بيان سور. كاين نورمالمون كاين لو مان بوغاتي، كاين لو ريد بول رينغ، كاين دي سيركوي، كاين une course par mois. Donc et le problème c'est que bon, c'est pas un problème mais on n'a pas accès au réglage. On va jouer sans réglage. Donc ça va être un peu difficile. Et comme si je suis avec la manette et j'attends toujours mon volant, j'ai pas reçu mon volant parce que voilà. Donc je joue à la manette, c'est hyper difficile. J'essaye de faire le maximum et on va démarrer. Voilà, un tour d'échauffement. لا ما ننساو سي ان جو دو سيميلاسيون بالمانيطه شويه واعره. كما قلنا بالمانيطه شويه واعره باسكو تقدر تروح الطوموبيل اون تاتاكو فاسيلمون. لا راني اون فيتاس مانيويلا. الناس اللي لعب كونترهم سي دي فرونسي. بون ما بعرفش ولا كاين دي الجيريان ولا لا.
بابا بابا بابا. وسي دي جون يلعبوا جينيرالمون كامل بالفولان، دونك معايش عندي لا شونس باش نتخلصيها مليح، باش نتكلاصها مليح. نسيو نشوفو كيفاش. ماشي مكونسونطري. ولا بابا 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 بابا، اي فوالا، هذه اللي ما كنتش حابها. بون نعاودو نوطو لو تيست. نقبل درت دقيقة و32 دوكا. لا 34 زيد. صعيبة بزاف بالمانيطة، بزاف باش تكونتروليو الطوموبيل. سي فريمون سي ان جو دو سيمولاسيون، لازم يكون فولون. دونك راني كرافمون كونسونطري.
سورتو هاد الناس اللي حنلعبو كونترهم عندهم الفير بلاي دونك لي زدونك كوم هنايا ما راناش نيت فور سبيد سي دي جون فريمون سي دي بيلوتاج صح نديرو طروندو لا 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 ايوه فوالا سي جوست ان تيست حبيت نسياه باش نشوفو كيفاش بون خاوتي اللي يحب فريمون الكرارس يحب لي جو دو كورس سي ان جو دو سيمولاسيون سي دو لا بور سيمولاسيون نكونسييكم تقدروا تشيوه مي ا اون كونديسيون c'est jouable avec la manette mais de préférence d'avoir un volant
ان فولون اللي عنده ان روتور دو فورس مليحه باش تحسوا تحسوا بلي بنو، تحسوا بال اي ديتاي تاع لي كوليزيون، تحسوا بالكروسات تاع الصح. بلا مانات ماشي صعيبه، مي ما تقدروش تلعبوا اليز طيحوا معنا شي عندهم دي فولون فريمون. وماشي ما عندها كاين ناس ما يعرفوش يلعبوا بلا مانات، كاين دي جون اللي هاربين في لا مانات ويدوبليو الناس يلعبوا بالفولون. مي il faut vraiment s'habituer بزاف بزاف، تدي لكم بزاف الوقت و سا ديبون دوكا دو بريفيرونس دافوار ان فولون. هذه هي سي جوست حبيت نبريزونتي لكم هذا الجو هذايا. واللي ما عرف يلعب هاد الجو ماشي مشروط يكون ان برو ولا، يخلي لي ان كومونتير، يخلي لي البي اس ان تاعو البي اس ان تاعو ناجوتيه معايا. و بون عندي انا راني داير اون تيم سماتيك اون ايكيب تاعي. اللي يحب يدخل معنا مرحبا به، هكذايا نلعبو كونتر ناس. مي وشنو الفو ريسبكتي لو ريغلومون اللي دايرينو والوقت، سورتو الوقت، باسكو سي ان تروك فريمون اوفيسيال و بروفيسيونيل. سي با دي جون كي يجو هكذا برك، سي با دي زاماتور كوا، سي دي جون سي دي بيلوت تاع الصح. فوالا بهاد لاكورس هادية نقول لكم يعطيكم الصحة. ما تنساوش ديروا لنا ان جام باش هكذايا ان شاء الله كي تبدا الشامبيونا راني نحط لي فيديو تاعي تاع الشامبيونا كامل، معناتها لي كورس اللي حنديروهم كامل في لي سيركوي كامل. وان شاء الله قبل ما نبدا اي كورس ندير انت استحى كيما درت اليوم ان شاء الله. وهذه هي، ومرحبا بكم خوتي، السلام عليكم.